پسنی ءَ چہ گیشیں تفصیلات دیگ ءَ ساجد نور۔ جی ساجد نور، چے تفصیلات ءِ حوالہ چے؟ جی، اے ویل مروچی پسنی ءِ تیاب ءِ نزیک ءَ جڈی ہور نامیں جاگہے ءَ بوتگ۔ اے تک ءَ پولیس بنشون ءِ گوشگ انت کہ ناشناسیں مردماں ریک پشت پسنی ءِ جاہمنند تلا ولد سپر نامیں ورنائے کہ آ چنچی رکشہ لائنی آ جتا کشتا۔ پولیس ءِ گوشگ ہمیش انت کہ ناشناسیں مردماں آئی ءِ سر ءِ سرا یک تیرے جتا کہ چرائی ءَ چہ آ بیران بوتا۔ ءُ دومی نیمگ ءَ بیران بوتگیں ورنا ءِ کہول ءِ گوشگ انت کہ بیران بوتگیں ورنا ءِ فون، موٹر سائیکل، شناختی کارڈ ءُ آئی کیسگ کہ ہرچی زر ہستیں آ برگ بوتگاں۔ جی۔ جی ساجد نور، مارا اے بگوش کہ آئی کہول ءِ مردمانی اے حوالہ چہ چے گوشگے کہ کسے گوما آئی دشمنی تو نہ بیتا؟ جی، اے حوالہ ما آنی گوما گپ ءُ حال کتگ، آنی گوشگ ہمیش کہ اے چونا یک، یعنی اے چنچی الائنوکیں ورنائے بوتا ءُ آئی ءِ گوں دگہ مردمے ءَ چوشیں جنگ ءُ دعوائے یا کہ چیزے نہ بوتا۔ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ ہمیش انت کہ آ اے ویل ءِ تحقیقات ءَ کنگا یاں، آیا اے ویل دزی ئیگیں یا کہ دگہ سببے ءَ چہ اے ورنا کشگ بوتا۔ جی۔ باز باز منتوار آں ساجد نور، تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واسطہ۔